اسلام عليڪم سنگت ڇا حال آ خوش هو هي ميسيج منهنجو پرديسي دوستن جي لاء جيڪا پي ما جي ملڪيت کپائي اچن ٿا پلاٽ ڪو جڳهه ڪو سين کي چوان مال مت جيڪو به من کپائي ويزا وٺي اچن ٿا جيڪا رزق روز جنهن کي هتي اچن ٿا پرديس ۾ گهڻا ته محنت ڪن ٿا گهڻا اهي مان ڏٺا آهن هتي جيڪا سو هتي اچن ٿا ڪم ڪار نٿا ڪن بابا ڪٿي به وڃن ٿا هي ڪم به اسان کي پسند نٿو اچي هي ڪم به اسان کي پسند نٿو اچي هتي سعودي عرب ۾ ۽ دبئي ۾ به ۽ عمان ۾ جٿي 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 پرديس ۾ آهن ۽ گهڻا ته وري اهڙا محنتي آهن جو رات ڏينهن پنهنجي محنت ڪن ٿا پنهنجو جيڪو آهي سو پوء هنن کي فائدو ملي ٿو هنن کي اجر ملي ٿو گهڻا گهڻا مان اهڙا دوست ڏٺا آهن دبئي ۾ به آهن ۽ هتي سعودي عرب ۾ به آهن اتو اچن ٿا ويزائون وٺي تان ڀڻا اچو ٿا جڳهيون کپائي ڪو پلاٽ کپائي ڪو سون کپائي تان اچو ٿا هتي روزي جي لاء تان ڪم ڪار ڪيو روزي ڪيو نه نه بس پوء هڪڙو مهينو ڪندي پوء ستا پيا هوندي پوء ڪم تي ڪٿي به موڪلين ادا هي ڪم به اسان کي ڀلو نٿو لڳي اهو ڇڏي ايندي وري ٻئي هنڌ ويندي هي ڪم به اسان کي ڀلو نٿو ملي پگهار ٿوري آ هي هيئن آ فلاڻ آ من سوال جواب ڪندئي گهڻا بابا توهان جڳهيون ملڪيتون کپايا توهان روزي ڪرڻ آيا ته توهان حالي روزي ڪيو سيٽ اپ پنهنجو ڪيو پوء وري توهان کي سٺو ڪم ملي ته وري پوء توهان اوڏي هليا وڃو ڇڏي سو منهنجو چوڻ جو مقصد اهو آهي ته اهي ڪمائيندا ڪون اهي هتي کري آهي ايسن ۾ ۽ ماني ٽڪي هنن کي مفت ملي ٿي جنهن جنهن ڀائرن وٽ رهيل آهن مونکي خبر آهي ڪنهن هارس وٽ ڪنهن ڊرائيور وٽ ڪنهن مٽ مائٽ ڪو دوست وٽ ڪٿي به پوء هنن سان ڪم جي مدد به نه ڪرائيندا نئون ماڻهو ايندو آ ته جيڪو آ سو پراڻي وٽ رهي ٿو ڪري ٿو ته هن سان معنيٰ ڪو حارث آ ته هن سان گاڏيون ڌاڏيون ڌورائڻ هن سان ڪم ڪرڻ هن سان هر ڳالهه ڪرڻ مان پاڻ نئون آيس ته ڪنهن دوستن سان مان اتي ويندو هوس رهندو هوس ته به معنيٰ اٿي هن سان هو جهليندا ته به مان هن سان گاڏيون ڌورائيندو هوس ڪم ڪرائيندو هوس ڇا جي ڪري جو مونکي ڄاڻ ٿيندي اهو عيب ناهي ته مونکي ڪم ڪرائن ٿا ۽ هاڻي اڄوڪا ڇوڪرا نوان جيڪا اچن ٿا انهن وٽ ڪنهن وٽ به رهي ته ان کي چئو اٿ اسان سان گاڏيون ڌورا جا اٿ ڪم ڪار ڪر توکي ڄاڻ ٿيندي سک ٿيندي ته سڀ ڪو چوندو يار اهو ڪم ڪري ٿو هن کي ڄاڻ به آهي اسان وڃون ٿا پنهنجي ڇهن مهينن لاء ان کي ڪم ڏيون ٿا وڃون هن کي ڪم جو چوندي هو چوندو ڏٺي پاڪستان فون ڪندي مونکي ڪم ٿا ڪرائن مونکي گاڏيون ٿا ڌورائن مونکي فلاڻ ٿا ڪرائن مونکي ٽير ٿا ڪرائن پوء اهو ماڻهو اڳتي نه وڌندو اهو بس پوء من بس مهينو ڪم ڪندو اهو مهينو پوء ٻه مهينا هتي مهينو هتي اهو بس ايسن ۾ کري هريو اهو ڪجهه به نه ڪندو بابا توهان پنهنجو ڪمائڻ آيو پنهنجي مڙسي ڪيو محنت ڪيو جٿي به هجو پنهنجو ڪم ڪار ڪيو ۽ پوئتي جي لاء سوچو هتي سعودي توهان لاء سڄي عمر نه هوندي هي پنجين آڱريون برابر نه آهن اڳلي سال الاء ڇا ٿئي سو ڪلهه ڪنهن به نه ڏٺي آهي سڀاڻي الاء ڇا ٿئي سو منهنجو چوڻ جو مقصد آهي ته مهرباني ڪري جيڪا جيڪا اسان جا ڀائر آهن سنڌي گهڻا مان ڏٺا آهن گهڻا آرسيل آهن اهي ڪم تي وڃن به ڪونه ٿا بس ستا پيا آهن هنن کي ماني ٽڪي ملي ٿي مائٽ مٽ دوست سنگت ڇا چوندو هنن کي زبان سان هڪڙو ٻه چڪر چوندو هو چوندو يار اسان کي بار بار چون ٿا بار بار چون ٿا سٺو نٿو لڳي سو مان هي انهي ڪري اهو ويڊيو ٺاهيو آهي مهرباني ڪري هن ويڊيو کي شيئر ڪيو لائڪ ڪيو بابا جيڪا جيڪا پرديس ۾ ڀائر آهيو دبئي ۾ سعودي ۾ پنهنجي محنت ڪيو سمهو نه سمهڻ نه آيا پنهنجي ملڪيتون کپايا آيو تان ڪجهه ڪيو بابا هتون کان جيترو به ٿي سگهي ته پنهنجو پاڪستان لاء سسٽم ڪيو سمهي سمهي پنهنجو وقت نه وڃايو اهو اڄ ڏينهن ياد ڪري ڇڏجو ڪجهه به ڪونه هٿ ايندو اهو بس پوء ماڻهو سڀ ڪو اهو چوندو يار سڄي عمر رهيو ڇا ڪئين ڪجهه نه ڪئين جڳهه به نه کڻائي سگهيو سو بھرحال الله خوش ڪندو توهان کي ويڊيو سوايو ٿي ويو آهي ويڊيو کي شيئر ڪجو لائڪ ڪجو الله توهان کي خوش ڪندو وڌائيندو ناراض نه ٿجو دا الله توهان کي خوش ڪندو ناراض نه ٿجو جنهن وٽ به رهو ٿا ان جي ڳالهه سمجهو اهو توهان کي چڱائي ۽ سچ چئي ٿو سلام عليڪم.